الرضا بالمنكرات التي ترتبط بالأصول العقائدية، واحد يرضى بذلك. الوالد رحمه الله ذكر تفصيل هذا المطلب في كتاب المحرمات. في زيارة سيد الشهداء صلوات الله عليه نقرأ: لعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة رضيت، سمعت بذلك فرضيت به. هذا الرضا محرم. واحد يرضى بعد 1000 عام يقرأ قضية سيد الشهداء ويقول إن الحسين خرج عن حده فقتل بسيف جده، ويرضى بذلك. هذا من المحرمات. الله تعالى يقول: فكذبوه فعقروها. كم واحد عقر الناقة؟ لعله واحد كان قيدار، ولكن الله يقول عقروها، فدمدم عليهم ربهم بذنبهم فسواها. ليش؟ لأنه عموه بالرضا، كلهم كانوا راضين يتفرجون. هذا الرضا الباطني وإن لم يظهر وما كان إلى أي مظهر محرم من المحرمات.